ناظرين جيئن ته آئون توهان سان گڏ رمو چمچو. ناظرين اوهان کي ٻڌائيندو هلان جيئن ته هن وقت ڪهڙي جڳهه تي آهيان ۽ پاڻ ٻڌايو جيئن ته هن وقت آئون ناظرين ولو واجا اچي اچو هن کان پڇيو نه خبر ڏسو آهي يا نه هوا بوا لڳي پئي يا گرمي ٿئي پئي ڇا پئي ٿئي. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا مسئلو آ توسان؟ منهنجو مسئلو ڪونهي، آئون توکان پڇان پيو ڏي خبر ڀلا ڪيئن مزو وزو آيو گهمڻ ڦرڻ ۾ انجوائي ڪرڻ ۾ اهو ٿو توکان آئون پڇان. ڪهڙا مزا، هن گرمي ۾ اسان تپي ويا آهيون تپي، هڪڙو ته بجلي سڄو ڏينهن ڪونهي، جيئن رات وئي تيئن اڄ ڏينهن تائين نالو ئي ڪونهي. گهڻا سسٽم ٺاهيو ويٺا آهيو، ڀلا انهي کي ڪونه ٿا چئو، رڳو جيڪو قسط تان مٽي ٿو ان کي کنڌي هڻيو ويٺا آهيو بس. آئون ظاهري ڳالهه آهي پڇڻ ۾ ڏوهه آهي، آئون ته ظاهري ڳالهه آهي جيڪو مٽيندو تنهن کان پڇندوس. اڙي ٻين کان وڃي پڇ، منهنجو مٿو نه کاء، اسين اڳي ئي زندگي ۾ تنگ لڳا پيا آهيون، هڪڙو گرمي ٻيو اوهان جهڙا گهڻا ههڙا عطائي صاحب آهن نه، انهي ته وري ملڪ جو مٿو ڪڍي ڇڏيو. او وئي نه ڌارو ڳوٺ ويرو نه ڳوٺ ويرو نه ويرو نه ماڻهو هڪڙي ڳالهه ايڏي گرمي آ ته پوء ماڻهو کي نالي بالي جو پاسو سرائي وڃي وئي نه گرمي آ ته ناظرين اوهان کي ڪلاڪ اڌ سهي ڪري پوء وري آئون وري ٻئي پاسي اچي ملندو بس. هاڻ ماڻهو ڪو ڏسان ڪري هاڻ هي ماڳي ڪي بجلي ڪونهي لائٽ ڪونهي جهڙو منهنجي هٿ ۾ هجي وڃان ٿو. السلام عليڪم ناظرين جيئن ته ڏسو ڀلا هتي الائي ڪٿان ڪٿان کان ماڻهو آيا آهن گهمڻ ڦرڻ اچو ته هنن کان پڇون هتي گهمڻ ڦرڻ جو مزو آهي يا نه هليا هليا هليا. ناظرين هاڻي انهي کي ويجها ٿيا آهيون. هي دوست ويچارا ڪراچي گيا آهن گهمڻ ڦرڻ آيا آهن اچو ته انهي کان پڇون ڏي خبر ڀلا هتي اوهان کي مزو اچي ٿو يا نه. اچو. هاء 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 ڪلهه کان وٺي ڪري هتي آيا آهيون گهمڻ ڪا شيء ڪونه رڳي گرمي ڪاڙهو ۽ تون وري ڇا ٿي ڪرين؟ يار آئون پڇڻ آيو آهيان. اري پاڻ اڃا پريشان ٿي ويا آهن اڃا تون پيو چئين آئون پڇڻ آيو آهيان. پريشاني ڇا جي پريشاني ڇا جي تو مال ٻڌي آيو آهيان. ناظرين هي همراهه جيڪو مون سان ڳالهائي پيو هي چئي ٿو آئون مال ڳوٺ ٻڌي آيو آهيان آئون صفا پريشان آهيان. هن کي مال بال نه ڪراچي کان آيو آهيان گهمڻ تون رڳا ڪوڙ ٿو ڳالهائين. اي هي ڄٽ ڪراچي جو لڳي ئي ڪونه ٿو ايمانداري. هي ماڻهو مون سان گڏ آهن بابا ڪراچي جا آهيون ڀاء. ڪراچي سي آيا ڀائي. یہ جو ہے نا بھائی ٻڌائي پيو ته ھم جيڪو سو نه ڪراچي کان آيا آھي ٻڌي نه مونکي ڪو اردو اچي ٿي آئون سوا ڄٽ ٿوري ہے سر تم ڪدھر سے آئے ھو نا. جي ڪراچي سي آيا اردو آتي ہے مين اب سنڌي نھي آتي. مونکي اچي ٿي مونکي اچي ٿي هي به هن کي به اچي ٿي. تمهين ٺيڪ سي اري ترس ترس 2 منٽ صبر ڪر ٻين کان ته پڇڻ ڏي رڳو تون نه پڇو پڇو. السلام عليڪم. وعليڪم السلام. توکي ته ٿوري گهڻي سنڌي آتي هوگي نه. ها آتي هي. ها تو تون ٻڌاء ڀلا هتي اچڻ ۾ ڪيئن مزا بزا تيرو ڪو اچي ٿو ڪونه ٿو اچي. اچن ٿا مزا ته اچن ٿا اسان کي. هي ته گهمڻ ڦرڻ آهي. ها گهمڻ ڦرڻ آهي. زبردست يار ناظرين هي اسان جا پيارا دوست آهن ڪراچي سي ادھر گهمڻ آيا آهي زبردست هي انجواء ڪري آيا آهيون انجواء. انجواء هي ڇا آهي؟ ڇا آهي؟ تفريح تفريح مزا. اري تفريح معنی مزو مزو. اچھا مزو وٺڻ. گرمي کي مزي لينا هي. ڪي هاڻي ڪٿان آيا آهن ڪٿي چوندو گرمي جو مزو وٺڻ آيا صحيح آهي صحيح آهي استاد وڏو پاڻي باڻي ڏسي ڪري هت وينجو سينجو ايڏا وڏا تفريح ڪريو انجوائي ڪريو. السلام عليڪم چاچا چاچي سي پڇ لو. ناظرين هي جيڪو همراهه آهن نه پري پري کان هتي انجوائي ڪرڻ آيا آهن مزو ڪرڻ آيا آهن. چيئرمين ڪٿي آيو آيو آ چيئرمين. ناظرين هن ڀائرن کان اسان پڇيو سي اچيو سي انهي سڀني اسان کي ٻڌايو ڪيو اسان تي تفريح تفريح نه ڀا ها تفريح یہ یہ هي جتو هم مزو وٺڻ آيا هي ادھر هم به مزو وٺڻ آيو هي ٺيڪ هي ان سان گڏ رمو چمچي کي ڏيندي اجازت الله نگهبان الله خير ڪندو.